باریش سسی. ساپ‌ساری سونگرباب بی. حاضیرسانمی؟ سال گلسین. دایان دئییم بیز یولداشلارین گیزلی سیرری نه‌دیر؟ یاغ، دویو، بیبر، سوغان، دونیانی گزیب دولان، بیلمه‌ییر آشپزلری پاریس، لندن یا موغان. بوردا بورجوتماق یاساقدیر. بابا، اؤزون دئمیسن کی، منه بورجودور. آه، من اونوتموشدوم. منم داغ، حتی ایشیق اولان لحظه‌لرده سؤنموش اولار. شاهین دالینا دوشمک سیزلره چوخا باخار. ایتیبسیز، دوستلار. پاتریک، منن گله‌سن؟ حتماً. من سنین آرخاندایام. بورنوما یول قوخوسو گلیر. ای وای، ساریمساق یئمیشدیم.